صاحب میر وائز عمر فاروق صاحب بی جموں کشمیر لبریشن فرنٹ درمیان ات اتحاد اس خلاف جو ہندوستان درامت سرش کرنے خاطر اتحاد اس پھڑاو تاکہ قوم اس گچ منتشر یہ قوم اس لیے تمام قدر کیل کر بزرگان جانن کہ یوس یوس تے وچوں گامس محلس میں یت اتحاد اس خلاف کت کران سو گئی جان ہندوستان کے ایجنسیاں آگے کا سوئی قوم آزادی لبان کامیابی لبان انشاءاللہ اللہ تعالیٰ کے فرمان یت قوم اس اک وقت اک کامیابی نہیں ملان اللہ تعالیٰ نصرت کے آزادی یتت اک اجتماعی ریزولوشن Subscribe to our channel and push the bell icon to get video notifications on your smartphone.